انہیں دے ہتھ چ آ ڳئے، پھس ڳئے ہیں۔ تے ساکوں ہݨ پھسا تے نکل ڳئے۔ یا خیریت نال خوش ہو، اللہ تہاکوں خوش رکھے۔ ساݙے چینل کوں سبسکرائب کرو، لائک we کیتا کرو، شیئر we کیتا کرو، ہک میرا بٹن کھڑے، اوکوں وی دبا چھوڑیا کرو، جیڑھی گھنٹی والا بٹن ہے۔ اساں لائیو چلدے ٻیٹھے ہیں، دوستاں کنے گزارش ہے کہ ساݙے جیڑھے نا لائیو دا مطلب ایہو ہے کہ ساݙے چینل کوں سبسکرائب کیتا کرو، لائک we نال کیتا کرو، شیئر وی کیتا کرو، دوستاں کنے اڳے اتے پہنچایا کرو تاکہ انہاں کوں پتہ لڳ ونڄے۔ اے وسیب ہوٹل دا نظارہ۔ کیا سݨاؤ ویور، ٹھیک ہو، خیریت نال ہو؟ امید کرنا کہ خیریت نال ہوسو، اللہ تہاکوں خوش رکھے، وسدے رہو۔ اساں انہیں دے ہتھیں آ ڳئے ہیں، اے شادی بھگتاوݨ ڳئے پیا۔ تے ساکوں آکھے وی تھی ٻہہ، چلو اساں کہ اپݨے ویوریں نال لائیو پروگرام چلا گھنوں، گپ شپ لا گھنوں اپݨے یوٹیوبریں نال۔ ساݙے ݙیکھݨ والیں دی مشکور ہیں، جیڑھے ساݙے چینل کوں سبسکرائب کرن، ݙیہدن، ساݙے ویڈیو کوں ݙیہدن، تاں انہیں دے مشکور ہیں، شکر گزار ہیں۔ تے اساں اوندے بعد جیڑھا نا، بھئی ساݙی ریکویسٹ ایہا ہوندی ہے کہ ساݙے چینل کوں سبسکرائب کرݨے، لائک کرݨے، شیئر کرݨے۔ اساکوں اتھاں ٻلہا ڳئن کھوکھے تے، لیکن اساکوں کوئی پتہ کائنی کیویں سودے چلاوݨے، کیویں نہیں۔ 10 آلی چیز بھاویں 5 تے ݙے ٻہسوں، 5 آلی چیز 10 تے ݙے ٻہسوں، یا تے میرے گاہک اساکوں کٹیسن۔ ہاں، اے حال ہے۔ میݙے سامݨے ہوٹل دے منیجر نعیم خان چمانی ٻیٹھن، اللہ انہاں کوں شاد آباد رکھے۔ تے اوندے بعد ایں سائیڈ دے اتے ماشاءاللہ کچن دا ماحول انہاں دا۔ کیا ہی بات ہے وسیب ہوٹل دی۔ ٻیا سݨاؤ، خیریت نال ہو؟ او فون ہی آ ڳئے۔ کوندا فون ہے؟ السلام علیکم سئیں۔ اور سر، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ اچھا۔ وعلیکم السلام۔ جناب، یوفون دی سم بند ہے، مہینہ کھن۔ آپ آ ونڄے، اساں کوں ٻلہا کے کوڑ دیں۔ آپ کیݙے ڳئے؟ شادی تے ڳیا ہوئے۔ اچھا سر۔ شادی تے؟ جی ہاں۔ کتے، ہاں، ہݨ تاں کائنی، سویرے جو کہیں نے منت کیتی کھڑوں کڈھویسوں۔ اڄ تے اتوار ہے، پتہ تھی پئے تیکوں۔ انشاءاللہ وعدہ ڈھیر سارا کیتی کھڑا نا، باقی پرائی دل ہے، اونکوں آکھ کچھ نہ سڳدے۔ ہاں، انشاءاللہ، انشاءاللہ۔ ٹھیک ہے۔ تے سارے دوستاں the phone آ ڳئے سی۔ تے او الویندے پئے ہن، معذرت دے نال اساں منتظر نہ سوچی سڳے۔ ایں مرحلے دے وچ لائیو پروگرام دی اساں فی الحال اجازت منگدے ہیں۔ تاں نال انشاءاللہ مخاطب تھیسوں، الویسوں، گپ گپ لیسوں۔ اللہ خیر پیا کرے۔